ممبر موجود ہے نا، میں سمجھنا صدیق کری صداقت دی برکت ہے، آج جے ممبر مسجد موجود ہے میں سمجھنا فاروق تیری عدالت کی برکت ہے، میں سمجھنا عثمان تیری سخاوت دا نتیجہ ہے، میں سمجھنا علی تیری بہادری دا نتیجہ ہے، میں سمجھنا بلال تیری استقامت دا نتیجہ ہے، اگر اے ممبر محراب تسی مسجد چ بیٹھے ہو میں قرآن پڑھ رہا ہوں، قرآن سنا رہا ہوں، سورہ فاتحہ پڑھ رہا ہوں، بقرہ پڑھ رہا ہوں، آل عمران نساء سورہ دیگر سپارے پڑھ رہا ہوں، خدا قسمیں سے آبادی برکت جے اونا تن من دن لٹا دیتا، اونا اپنا آپ وار دیتا، اونا اپنی دن رات قربان کر دیتے، بیوی بچے زبا کروا لے، اپنی جانا دے نظرانے پیش کر دیتے، لیکن قرآن تے آج نہیں آن دیتی، قرآن تیرے تے میرے تک پہنچایا ہے، نبی دے یارہ نے پہنچایا ہے، اپنا تن من دن لٹا کے پہنچایا ہے، پھر میں کیوں نہ مغب اللہ سانو جنت چاہی دیئے صحابہ والی چاہی دیئے تے صحابہ نال وفا کرانگے تے جنت ملے گی۔